أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. مهدي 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 مهدي. لا يخدعون لا يغرون لا يخدعون لا يغرون لا يخدعون لا يغرون لا يخدعون لا يغرون. مهدي وحللي معنى الكلام، لا يخدعك حج المال غايته يسود الظلام. اخوة شيعة وسنة والله وماكو عندهم اي خصام، التفرقة بدعة وضلالة، التفرقة نار وحطام، التفرقة نار وحطام. لا يخدعوك لا يغروك لا يخدعوك لا يغروك. مهدي وجديد اليوم صار الدواعش فارقين من عهد عصر الرسالة، هم ضد المسلمين. أحيوا البدع وماتا سنة الهادي الأمين، كفروني اللي يعبد الله ويقتلون المصلحين. لا يخدعوك لا يغروك لا يخدعوك لا يغروك. مهدي مهدي ألف بدعة وبدعة عدهم حرفوا كل الكتب، افتراءات ونفاق. ودجل تدليس وكذب. النبي العدهم مو نبينا، النبي العدهم مو نبينا، يختلف اسمه حسب. حتى ربهم ما هربنا، وربهم اصلا ما هرب، اي وربهم اصلا ما هرب. لا يخدعوك لا يغروك، لا يخدعوك لا يغروك. مهدي مهدي الموفق دائما الشاعر عبد الامير الشبل النجفي. شاب امرد ربهم اجعد زيروه على المرام، بكيفهم كل سايجيهم بالحقيقة وبالمنام. مرة مؤمن مرة فاسق، مطرب ويقرأ مقام، مطرب ويقرأ مقام. مرة يضحك مرة يصفين، ربهم وعند انفصام، ربهم وعند انفصام. لا يخدعون لا يغرون، لا يخدعون لا يغرون. مهدي ابن تيمية نبيهم عندك المصلح عدو، ومحل دار العبادة أسس الدور له. بالأصل حراني كافر ما سجد حتى نفسه، انتبه من تقرا كتبه شوفها له وابلغوه، شوفها له وابلغوه. لا يخدعوك لا يضروك، لا يخدعوك لا يضروك. مهدي الكعبة جدة احرقها قبله ورمى القرآن بسهم. الكعبة جدة احرقها قبله ورمى القرآن بسهم، واتهم دين الله باطل والرسول الله اتهم. قطع نحور الإمامة اي واحرق عليها الخيام، وابن تيمية المراقي أولياء الله هدى، اي أولياء الله هدى. لا يخدعوك لا يغروك، لا يخدعوك. لا يغرك. مهدي مهدي عن لسان النبي الهادي جائز نزور المقابر، وابن تيمية اعتبرها بدعة واللي يزور فاجر، ومن تراجع كتبة تلقى يجوز زيارة الكافر، يجوز زيارة الكافر. حج تيمية عبارة حج تيمية عبارة عن تناقض أو تناحر، لا يخدعون لا يغرون، لا يخدعون لا يغرون. مهدي مهدي مو فقط فاضل الأئمة كعب لو بيده دمها ورجع أصنامه محلها وحتى تغير اسمها، حتى قبر النبي زيحه حتى قبر النبي زيحه. قبته يخفي اسمها، هذا تاريخ الدواعي هكذا قامت نظمها، هكذا قامت نظمها. لا يخدعون لا يغرون، لا يخدعون لا يغرون. مهدي مهدي على الموفق الشاعر عبد الأمير الشبلي أغاتي. شاب أمرد ربهم أجعد سيروه على المرام، شاب أمرد ربهم أجعد يسيروه على المرام، بكيفهم كل سايجيهم بالحقيقة وبالمنام، مرة مؤمن مرة فاسد، مطرب ويقرأ مقام، ومرة يضحك مرة صافي، ربهم وعند انفصام، لا يخدعوك لا يغروك، لا يخدعوك لا يغروك.